سلام دوست عزیز، امیدوارم که سلامت جور باشین، سلامت باشین. ما خود خو در کجای رفتم امروز؟ شما را سرپرایز کدم، شما را نموگم تبای که ما چیکار کردم خود خوره. دیگه ما در کجای رفتم؟ همراه از مو باشین. همراه از مو باشین که اوش کنین ما کجا بودیم. خوش آمدیم دوباره. ما کجای بودیم؟ مثلا شما رو سرپرایز کنم. ما کجا بودیم؟ مثلا ما یک دنه مکتب بودیم، خب اونجا خود رفتم تست کردم، خب دیگه. این تست چقدر دوام کرد؟ چیکار کردی، چیکار نکردی هستی گل؟ گفت که او تا خدر از ما پرسان کرد. بلند بلند تو را بگی. او تا خدر از ما پرسان کرد که پرسان نکرد، خبر نداشتم که چیکار گفت. قدر سوال کرد از تو؟ خیلی خدر. من نمی‌تونم بلد شما بگیم. خب، چطور بود؟ خوب بود؟ راحت بود بلده تو؟ خیلی خوب شد. یک دانه گشنگ هم ما رو داد. گشنگ کس چه خیلی موگه د زبون از ما؟ هدیه. هدیه. خب. مثلا in the Deutsch Flummiball موگی. آها، خب، بسیار عالی، دست درد نکنه. باز از تو چیز خیلی پرسان کرد، یاد منده؟ یه چکای چکای می‌زدی، چه خیلی موگفتی؟ گفتم نام خو، گفتم هستی پیشی دیگه. خب. مثلا اسب، مثلا ایتا. همو چیزا، خب. آره. چند دقیقه دوام کرد؟ 45 دقیقه، 40 دقیقه؟ 40 دقیقه. 40 دقیقه، خب. باز آخرش تو چه خیلی گفت؟ آخر چی؟ اره، گفت د کدام کلاس قبول شدی؟ Der erste Klasse. در کلاس یک؟ آره. آفرین، صنف اول دیگه، نه؟ آره. خب. در مکتب از ما. آها، خب. خب، ایسوس بلند بلند تو را بگو. پیش بیا، بلند بلند تو را بگو. عزیزا، این مکتب از مایه. آره. او بخشی دنه موتر پیش از ما بوده، امو خاص لند بود، اول زمان کس بود. خب، بریم قره قره وسو بریم، ما تلفن برداری نم، خب؟ خب. بگیم بریم پیش موتر. خب. عزیزا، دل سل کن، ما رو دیده. کتاب دیده، خب. کتاب دیده. آره. که ما مثلا نمونجا روی خو سوک دیگه، روی خو سوک مکن. آها، خب. خب. یا عزیزا دل، مو در مکتب خو بودم. اینجی. خب، هستی گل، تو بلده بقیه بچکو کس چه خیلی آرزو مونی؟ ما آرزو مونم که در یک کلاس از قبول شنم. در کلاس یک؟ آره. آها، در صنف اول دیگه، نه؟ آره، یک تا سرپرایز. آها، خب. یا بریم کره کره پیش موتر. خب. دیگه ما دیگه خانه بریم. خب. آبیم نان بریدیم، آتم پخته کده. دیگه کودکستان ما همینجا است، او کس دورم نیه، او کس اینجا، ها، بریم پیش نه؟ بریم پیش موتر. بریم خانه. خب، خداحافظی دیگه از دوستا کته خداحافظی که بریم خانه بریم دیگه. آره، مقصد عزیزا دل آتم گشنه شدن، خانه بریم. عزیزا دل، یا بریم پیش آبیم، چیکن خورسان میشم. دارم خوابه یا خواب نیست؟ عزیز سلام، امیدوارم که جور صحتمند باشین. امروز کس هستی وقت داشت مکتب کو دیگه، بخیر سال امسال کس از ماه سپتامبر کس مکتب موره دیگه. اینجا کس رفتیم در مکتب، در مکتب رفتیم تقریبا از 40 دقیقه تا 1 ساعت کس از شی پرسپال کرد، خیلی چیزاش پرسان کرد، از شی امتحان گرفت. دیگه اینجا مثل افغانستان نیه، جای دیگه نیه که مثلا تا بوره بگه بیا در کلاس یک. دیگه از هر نگاه از تمام چیزاش کس پرسان کرد از هستی. بابا. دو دنه معلم داشت دیگه. حتی امو کسایی که مثلا مشکلی زبان مبان داشت، مثلا زبان شی گیر مشد، او کس دکتر داشت، اکسترا دکتر میماد اونجی، از یک نفر امور بود. دیگه ایره تا می بیخ شی آماد گفت که کدام زبان در خانه گپ می‌زنی؟ ما گفتم زبان دری ره. گفت اوکی، صحیح استه. باز ایر کس آخر که خلاص شد، هستی ره کس باز اورد پیش از من، باز رفتیم پیش از او سرمعلم شی. باز گفت که ای کس نیاز ده زبان آلمانی داره که مثلا مو بدش زبان آلمانی که کس اکسترا بدش میدی. گفت که او کس خیلی کمک مونه بدش، خیلی خوب است. دیگه ما گفتم که هر رقم که شما خوبتر می‌بینید، نمو رقم نه. دیگه اینی هستی گل دیگه از سال، امزی سال 2024 بخیر کس، از ماه سپتامبر کس در کلاس یک موره. دیگه مو هم کس آرزو مونیم که همیشه موتر موفق باشه. معلمش هم کس خیلی خوب تعریف کرد، گفت که علمی رقم. دیگه ای خودش مثلا چی گفتنی داره؟ کدام گفتنی دیگه داره از هستی گل؟ آره. خب بگی دیگه، کمره در خدمت. سلام دوستای عزیز، امیدوارم که سلامت جور باشین، سلامت باشین. ما امروز تا مکتب خو بودم. اوش خو گفتی دیگه. دیگه اونجی کار تست که دادم کتی معلم خو. مثلا آتای اونجی چهار دانه معلم بود. چهار دانه بود؟ نه، دو دانه او کس کمک. خب، چهار دانه. مثلا امو دیگه که پیش امزو رفتدیم، امو که خانه مخواستی بری، اونمو اونجی که بود کودکستان، امو رقم کودکستان نه؟ مثلا اون که اونجا باشه پنج دانه موشه. اگر او یعنی کس کچه سگ هم داشت، نه؟ کچه سگ هم داشت اونجی. آره، عکس هم گرفت، نه؟ آره، عکس هم گرفت. از ما عکس هم گرفت. بلدی از خاله عکس گرفت. بلدی از خود چی که او دا کارش بود، گفت که اینجی عکس دختر خو کت خو نباد، مثلا سون از ما باش، پیش از ما باشد. خب دیگه، زیاد کس دوستا ره در سر نیاردیم تو. خب دیگه، ما آرزو مونم بلدی از تو، سر از ما سیکو. ما آرزو مونم بلدی از تو که سالهای سال اول خدا امو رقم بدرخشی، کامیاب باشی، موفق باشی. بلدی بیخی کس همی رقم منشن مونم، آرزو مونم که بیخی امو رقم موفق باشه. و از تو بچکو که امسال که سال 2024 کس از نو ده مکتب موره و بلدی بقیه هم کس اموتر آرزو مونم. تو امو رقم آرزو مونی؟ آفرین. دیگه خداحافظ. خداحافظ. دیگه. خداحافظ.